እዛ ብጭፍለቁ ተልዮም ብባርኮት ናይ ውድብ ሕቡራት ሃገራት ኣፍሪቃን ከም ተቐዲሙ ዝቕሎም ሶማል ናይ ባይቶ ፀጥታን ተፈቒድዎ እናቱ ወሲዱ ስጉምቲ ክወስደሉ ዝኽእል ነቲ ህዝብን ነቲ ግጭትን ንምእላይ ድውሰት ስጉምቲ ሙሉእ ሙሉእ ባዕሉ ስልጣን ክወስድ ኣለዎ። ባጀት ከዓ ሕብረተሰብ ዓለም ባዕሉ ይምውል ኣለዎ። ነዚ ግን ኣይደለይዎን። ነዚ ኣብ ሓፂር እዋን እተን ኣርባዕተ ጉጅለታት ተፃሪረን ናብዚ ዘይ ውዳእ ሰዓብን ናይ ሶማል መፂኡ ዘሎ ሽዑ ክፍታሕ ዝግብኦ ግን ኣሜሪካ ኣትያቶ ድሕሪ ናይ ጢላን ሰራዊት ኣትዮም ክንደይ መይቶም እንታይ ዘርእየካ ሕጂ ብዙ ናይ ካልእ ካልእ እውን ኣትዮም ኮይኑ ሕጂ ውን ኣብቲ ከባቢ ከለዉ ደጊማ ከዓ ምስ ንሕና ምስ ኣቢ ዝበልና ሓቂ ተፈጢሩ ክገርመኩም ሲ እቲ ዘሕዝነካ ኣብ ሶማል ንሕና ህዝቢ ሶማል ሓዊ ህዝቢ ኤርትራ እዩ ካብ ሰይድ ባረ ጀሚርካ ፓስፖርትናን ካልእናን እዚ ማንም ሰብ ዝውሕደ የለን ሕጂ በዓል ዓሰል ተዛሪቦም ገለገለ የለካ ይከውነን ዘብል ህዝቡ ሱዳኑን ሓውና እዩ ንዓና ዓብ ደገፍ ገይርልና እዩ ንዑ ይኮና ንሪኢ ኣብቲ እዋንቲ ግን ብሓፂር መንገዲ ክእለ ግብኦ ነይሩ ሓይልታትና ኣብቲ እዋንቲ ብዙሕ ኣቕሚ ነይርዎን ኣብ ኣስመራን ከባቢኣን ንደርጊ ውፅአን ዘይኮናሲ ኣብቲ እዋንቲ ዝካየድ ዝነበረ ምስኦም ምስ ኣሜሪካ ሓበራዊ ልምድ ጌርና ኣብቲ ከባቢ ጋጢሙ ዝነበረ ሱዳን ወስዶ ዝግባአ ስጉምቲ እስላማዊ ኣብ ቅርኒ ኣፍሪካ ንምህናፅ ንኢትዮጵያ ንሱዳንን ኣድዕልና ንባዕሉ ንመለስን ህወሓትን ኣብ ስልጣን ክነምፅእ ክሳብ ኣሶሳ ኸልና ድሕሪ 91 ሰላም ዘንገስእ ሓይሊ ነይሩ ብቲ ከባቢ ንቅዱስ ዕላማ ኣብ ሶማል ዳ ቀሊል እዩ ነይሩ ግን ኩሉ ግዜ ከምቲ ዝበልኩም ህዝባዊ ግንባር ብፍቓድ ህዝቢ ክኣቱ ኣለዎ እሶም ሸወምቲ ኮይኖም ከምዝግበር ከምዝክበር ካብ ምዕራፍ ናብ ምዕራፍ ነዝጥቀጥ ነዚ ጉጅለ ከምኡ ንምባል እዮም ሓሲቦም ነይሮም ብድሕሪኡ ከምቲ ዝረኣናዮ እውን በዓል ሓሰን ሸሪፍ ንኤርትራ ኣትዮም ተመሊሶም ክልተ ጉጅለታት ጠሊሞምና ቲሓደ ተቐቲሉ ሓደ ከዓ ቢሉ ስለዚ እንታይ ንምባል እዩ ኩሉ ግዜ ኣቐዲሙ ዝጥምት ወይ ከዓ ንነዊሕ ዝጥምት ረኣየ ስለ ዘለዎ ህዝባዊ ግንባር ሃንደፊ ኢሉ ኣብ ረቂቕ ጌጋ ይኣቱን እዩ ከምዚ ሕጂ ኣብ ካልእ ክፍለ ዓለም ኣጋጢሙ ዘሎ ንሪኦ ዘለና ብዙሕ ጉሎታት ኣብ ኤርትራ ብዙሕ ተዓቲተ እያ ወላ እውን ንባዕሉ ብዚ ናይ የመን ኣብ የመን ኣለዉ ብሉና እንታይ ኣምሲልና ኣብ የመን ንኸይድ ንሕና እንታይ ደማ ኣለና ኣብ የመን ንኸይድ ሓዊ ህዝቢ የመን ብሓነሽ ተቢልና ረቲዕናዮ ብሓይሊ ብሳይካተራታት እና ሓፂድና ኣለና ናብ የመን ንኸይድ የብልና ኣብቲ ከባቢ ንየመን ንምርግጋእ ዝሰርሕ ዘሎ ሓይሊ ግን ሓደ መንግስቲ ኤርትራ እያ ትፈልጡ ዘለኩም ኣብ ሰንዓ ይኹን ኣብ ዓደን ንክልቲኡ ጉጅለታት ክሳብ ሕጂ ወላ ንፍንታዊ ሓበራዊ ናይ ቀይሕ ባሕሪ ምዘን ሃገራት እዚአን ናይ ካልኪዳን ግበር ኩሉ ግዜ ዝወስቶ ስጉምቲ ፈልጦ እዩ ብማንም ኣብ መወዳእታ እቲ ህዝቢ ዘምፅኦ ምርጫ ይክዓርፍ ዝኽእል ንሕና ምስትን ምስትን ኣይንውግንን ኢና ዝብል መርገፂ ስለ ዘሎ በዚ ይውዳእ ኣብታ ካልኣይቲ ናይ ኤሪቴል ናይ ሼኻ ሸሪፍ ትብል ናይ ኣብዚ ሶማል ነዊሕ ታሪክ ኣለዎ ሶማል ዓባይ ሃገር እያ ሶማል ኣብቲ ዞባ ሒዛቶ ዘላ እስትራቴጂካዊ ቦታ ኬንያ ዳ እሞ እንታይ ቦታ ኣደድ ሓደት ኣብ ኩሉ ሕጂ ናብ ሶማል መፅያ መሬት ይግባኣኒ ትብል ኣላ እዚ ኮይዱ ሕዝነካ በዓል ሼኻ ሸሪፍ ሓደ ኣብ ህዝቢ ሶማል ዝገበርዎ ጥልመት እዩ እሱ እንዲዳ ብሰላማዊ መንገዲ መፂኦም ዕቁባት መብዛሕትኦም ፖለቲካውያን ሓይላት ዕቁባት ዝሓተቱ ኮብ ኤርትራ እዮም ኣብ ዓሰብ ነይሮም ኣብ ባፅሕ ነይሮም ኣብ ኣስመራ ነይሮም ሶማልያ ነይሮም ነብሩ ነይሮም ሕጂ ኣብቲ ምዕራፋት ክንሪኦ ክንክእል ኣለና መጀመርያ ወያነ ዓንዲ ሒቆ የብሉን ኢልና ነርና ዓላማ የብሉ ኣብ ዝኣትዎ ኣይፈልጥን እዩ ምክንያቱ ንዕኡ ዝውክሎ ህዝቢ የለን እሱ ከዓ ዝሓልየሉ ህዝቢ የለን ወያነ ዝገበሮ ጥፍኣት ሕጂ ህዝቢ ኢትዮጵያ ትሕተቶ ኣላ ስለምንታይ ዳ ሱዳን 50 ዓመት ዘይደፈረታ ሕጂ ንኢትዮጵያ ትደፍራ ኣላ ኣብ ሶማል እውን ወያነ ከምኡ እዩ ግደ ተፃውቱ ና ሓሰን ሸሪፍ ኣብ ኣዲስ ኣበባ እቲኻ ስልጣን ማባብ የላ ሓሰን ሸሪፍ ሕጂ ሕጂ ኸ ኣብ እቲ ኣጋጢሙ ዘሎ ናይቲ ዓቃቢ ሰላም ፍሕፍሕን ኢትዮጵያ ወፅያ ገላ ካይትብሉ ኢትዮጵያ ገላ ኣካል ኣለዎ ምናልባት ገለገላ ሓይልታት መንዳ እሞ ሕጂ ጅቡቲ ወይ ከዓ ኤርትራ ወይ ገለ ኢኮኖሚ ክትቃለሰላን ወያነ ንምጥፋእ ናታ ጉዳይ ስለ ዝኾነ ሰራዊታ ካብ ሶማል ክትስሕደ
حالي قلنا له أنت معك لا حالي تبعهون تلو أخلوهم تهاحدهم له فارما جون أبز صوته تلو ترى رأيه درون درونون جبوت على عينت ناي ديمس مع نجرام شيء مالو فرنسا هون أبز إذا خطأت تدلل له زين حسن شريف مخدع نهزم صومال دم تو سعديني بدحريوغا ناي عبد الرحمن له عبد الرحمن ودبر براسل زخانة نو إذا تبلغوا زلكم أسلم أو يندلي إيران عندلي قطر عندلي حجزنا عندلي إثيوبيا عندلي سلزبلة أبوش تعديس أبوا سمي ما مود حرقت ورحي مستملة سي أبجوت ميدو كن ديك دعات يوم جرمو يعني كابي ماشي تسمي تعينة تسمي غبيو كلو زغط كتور حزة ساقي هجي بزيادة تزوبا تعفافي وناي سومال حجون فارماجو بزح سرح اي حطو له طبو تبقيسو له انت ما بتخباب زولو بجكا كينيا دقنا خا فرنسا انبر جبو تعامي بلان ناي سومال لان بغسيل كاز فتاحي مس ايتوكيا ون لو خاتسا دي دوما لو تدوب كم كاسا غاسو فتينو ما لو حج ابزي تاكم اوانو كوي نزينا ويانا تفلتوا ويانا بسومنا سومس سومال ستتك عنا لهم سومال كو حنتي ناي امريكا هاجر يدلا بعك على السلام لا يود بحبرات هجرات أفريقيا لما جمر أي يود بحبرات هجرات أفريقيا نوي حد جبر عك على السلام أبو تنح وزن أي بعال سرايلون قال ملا قال أي بعال كونغو أي تحسبه ناي نيتي حالة اللي مي بقوله فرنسا ويان برتغال ويان تندم وزد اللي رخات هجرات أوروبا قال لهم تخاوي إذا كان يرو أم بقو رأي فتلو زي تحكي حجي تاين من بالي أبسوم على يوجوز هذا اب سومال حجي تتعفى في هنا دا دولو ناي كينيا ينبر هزم سومال ولا حد تصل يبلونا مونغو الشباب زبهال اب سومال يلن ويانا مس مدفع حجرة اسكا الشباب كبلو غنيهم انتا قاتيمو اب سومال اب بين شانقول إذا قاتم زولون بر اب سومال بين شانقول كاتيقعي دوب سوداني هجي وزحات حيالات تقتلهم يم هبزي زحالة فخب تسعان سلستن كساب كل تشعين عسر تربعتن سومالا وين حسن شريف قن كداعي أبجوبتي غذا سريع اللهم رينا قالوا دي اللهم كمان ندعيقن كابو زقدو حماقات أب سومال جنوبرو قالوا أب أمريكا قالوا أب عد إنجليز قالوا بعلق ما نسين تاي قولوا له هجي التاريخ أب عد إنجليز كابا يمش أمو زقن زبز هذا برقدر جنرالي نيرو كحارة حتو تنكنا أقرقر من إيران ناب سومالي هذا توي سلازي سفيح تنتانا زليان ديو ابزرزر زي مثل تقول له تنك قنا مودع تا ويانا بزي فلطة اتيو ناز بسومال ابزي اللي ساعدين اتيو بزيا انت ودع انا يا حش بل كالايتين قداميتين تمليسان كخنا وا تمليسا ناي ايرتيل مليسكا مانيل ابرغا 590 وريدكا مانيل ابرغا 590 وريدكا مانيل بنير مانيل مانيل دي مايك هاز مانيل دي اوكي كات مرحبا اسمع الله دو سمع الله هذا زي ما نيلة مرحبا وطلد كميك أنيها يا غني لنا نز في حستم هروب جبرنا للها مرحبا كلاتكم بصوت إيرتاويان رحس انيات بعلات بحافشه ونحزبنا يكون لنا تسفا لا غوركو ابحنتي ناي قطبا ناي عدنا غداي خاك دلينيره ابز حاله فخل تسلس توارح ناي بنك افريكا زغونه ناي 30 مليون دولار زغون لقحن مباغاغس ناي ناي كلو لي قالات يعني راه بحر بزخونه منجد سحيباتو
أجي بتي عنتو يتبلوز نبركا قد صالي شرحيز قبرا بهاقرنا قد صالنتكم زولو يوزرقا قدسكا في قداي إذا حجي أم انتاي بتسيحو له وي انتاي كال أماراتي توسيدو بانا وغن زياتا حانتي تفره دريد زلو خمالتي هل ايتي او خلو خود كناي بحافة شاوز تعزتيا إذا لو تلقى خبزمة أب إيطوبيا بناي كالمينستر دكتور أبي بحافة شاوز ناي معرب عالم الرأي أنا توي ريولو نا إيطوبيا قداي نسويانا خلو كلو كم دقافة خمزنا برا حجي ناب بحافة شاوي ناب إفتاتنا خمزولو يرد أنني دكتور أبي بحافة شاوي جزنا تيري إيطوديو على أسخون كمي تريو إذي قد داي مالتي إذي إن يغني لي جراس مانيلي بزي بزي مانيلي بزالة ذارك كايد من دها أتري ناي دي بسكونة تات بزبسل بسيقة بسلة دلو هيت قالك هادي كيرسي تقر كالها هو هو هجي غمي يسمع اللغو دمصت هيت لو زحاتت سلك ما تقولها ايكو يغبرالو هيرسيت كلكاجين كما يغير ايكو زبرزل ويتم تحاتو سبات هيرسيت غيركم حتات هيرسيت غيركم حتات او سو انا حجي دمصت يتسمع له واحد يسمع له صبا جن حزبا كيف تتحد صبا وسمع ولا تسمع عن اللي غانيها نو هاي تحت اوكي اتصل حجي تناتو حتات بس ماني له ايكو نيرو بس ناتي ايكو لو يسمعك مالو والله الحاني دي جيتوا بعض انا الحاني اتصل الحاني اتصل الحاني اتصل الحاني اتصل الحاني هاراي كان حتى حتات كان بطيمانيه لدقيق هو كلتا يا حاتي تنسو هذ كلتا انت من سن انت غير الهاوس هكا خلينا على فيسبوك على لي وريدو دي هو سمع له حد حدا قبر الله هو سمع له حد حدا قبر الله هراي باكا تبو كلايت وسخني على فيسبوك كلايتي ناي ما كاب فيسبوك يا بزي تفطيرو زلو هوا هو زي ناي اسلامي كوي دما جهاداوي اسلاماوي متصصب نيرترا انتي سغات تنصال لا يخلع تبل مني تحتاتي فاطمة إبراهيم فاطمة إبراهيم أوكي بدأ مسمى كان لها هدق ما بدأ مسمى كان لها هدق ما هراي بزي سفت إرزول لها وهو انتاي ناي جهداوي وي إسلاماوي متوسط نيرترا انتاي سيقات كفتر الله يخذ انتاي سيقات كفتر الله يخذ دي ما يكنا بها أوكي تبو فاطمة إبراهيم فاطمة إبراهيم اوكي هاراي اوكي على فيسبوك سمع عند الله ابراهيم ده حركه قبل كان حته قاعد يحر دندن سلاذ الله قبل كان حته قاعد يحر جرب ابتا مجمريا حته بصاي ناي ماني الي خنا عطينا ابزي كلنا نردو زلنا نزي ناي كليلي 30 مليون دولار حاجز وي قليلنا قاريصنا زبليو مجمريات بروجكت هنداي راس مالو هنا بالكنكل علىنا ازي بروجكت زي هذا بمن يتبجسو انفلت كنكل علىنا كل جزء أب ناي أدنى يهون أب ناي كتاوي وفري
ويا وشت هاجر زلو تسقاتات كتو تقوم تخينكا بوليس لنا نحنا سوق الكا خمزي وانينا جيرا حانت هاجر نا اربع عمات نعيش رحمات كونترات قلق قلق زبال يلن اتو تبا قدب جيزي وسنك هون الله تسات خفلو قبري سغاتو تو انت عينت ربحة ام انت يخيد زوات سمع عدن دبال الله ثلاثة مليون دولار تايو كليلكو 140 بليون دولار كتوزغل بروجيكتي ما منهم سبك زنقوعو يقولون حجي قليهم كمزي دحسو ويكا نقدف وين منقستي ارتراخ دقفي ليكم بروجيكتي كليلي تزيت اري ناي بوتاش معدني بحنت عمد قلت عمد ديكون زلو تحسي خاطري تا خوينا كمريسا نو من قد يدوان من ايدان تويب ورك اللانا نو ارتراكو خلا ورك بوركيا سلاسة ميلون تازيا انتا خوينا خدويلا سلاسة ميلون نعانا عجي انتا يو زبال مسلالو بسلك تا عباي دعرو خلاص تا زوردت فريعة متمات حانت فريعة حانت چنفر دورد ايكم كنتري عجتاين مبالي انا تعباي دعرون متنكاي كان تحت غير قساز غلا بزحت نقرات الله نعودون مبال مالت عجتا توردو فرا حمد توريدا تاع 30 مليون ناتن زي كونسي 45 مليون سلام تاع اوروبا عبرت من زناي سلام سمم نمقدن نقلن 300 مليون دو 300 مليون دو 8 مليون دو 220 مليون يلو دو بيلي لو خمسه ما نتاوي قوا كابو خنصبدينا ازي مصوتا عين تبنينا كل جزء هذا قم جمت لازم نقبره له. أبت فريمورك ويكا أبت نهنا مجمع رأي نوصو أو ده حنتات نهنا على مرة هنا لنا. من الوقت هذا إيرتراوي 30 مليون كم زه قبره اللي أنت عبيو زي إيرتراوي. من تاني بلا عن خلق تبو يحزنك. زي يوم دامو من كعدي مو متيم. قبل جس كلكو زي بروجكت زي من قصير تراي بجسوا. من كسر حلو خيل. من كأفقاد هب. من كخدم على خيل من أبرم حن هزبين من قصدي إيرتران تشاريخه خسر خيل يريه الصوم كم زي جرنا الغابتي تأتنا أنا متبالي نو تدعره قصلاه تودقه أنت حريرو تبو فريان تودقه أنا أنا يبعلنا ناريو من قص كسلنا اليوم حنتو يرانش ختبلا خلا خاسي تحاميك أقربيتك خص كسا يزبلا كم براتيكو أي كس كسان كم زي ما عدا خبونيرو وما كنت بجنزل أنت أبوها بمبت عزو هادا ازين اي ترقيا امون غنا سلام سبلا ايروبا وحبرت بعال جرمن حتى تنسبا لو دي اب ايرترا كن ترقيا يقارط كلو ابزي بقاتامي مستحطو تل على تنايماني اللي اخنقركم كلو تحت قرطا اب ايرترا زكاية دولو بجنزب من قصي ايرترا جنزب هزب ايرترا منالبات حدا حدا عايشو كاروساري ام جاليري ام اب فيسبوك ايرترا خمز بيلوا ارتراز الله تاكسات ارتراز الله مو قاعزيار هاي نالبا تزبي جينا بحجي بزح دي قبوء نقر كقبر الله يسبي كنتي امزمور راز الله قمجا نسلم وينا ماني قنك سلم كاي سرح كازي سلم مالو توم نركب الله نركب الله لينا توم زينا يركب الله قنام حد سرق وانا اركب نال الله لنا توم عبد قزل لنا ها بزحينا نري زينا خمس سمعنا سلاسة مليون دولار داني ارتران تايا ناي تشاينا بقدامي زمت ماسكين قال لما نسو معناته كوي عند لي الناس بالنا نعرا صفوف زي كونه امنا هنا عوده حكمنا كب طقمون قداتون زبل قال فيروس كبل زخل مسار احنا زكينا نصيقنا كنداي كن هانفنا في لان تانا فاري تابن كم زخرت ابس مرا زي كونه ابا تاع مسحره بتاع نفاريت كن كتكيد الله حشكي يا اخي دينا تنكالوت هذه نيات فايده عجز ناي كليلي بزحت حسابو نحن أيو بعلنا لنا، مجمع رأون كم بجس كلنا كو لمينا ويتلك إحنا يكون نان تبي جسنا. سلزي ماني إله، قالوا هنا لهم زبون كان ترجع تبع هلا ميت دويلو دي ترجع أنا. من الوقت كاب إثيوبيا، بزح شاب زبي إثيوبيا لواي تصفى غيره هون، من قص إثيوبيا خسر حلو حراي من قص إثيوبيا خسر حلو نحن أنا بلون براوش تأتينا نحن ترجع نسر حلو لنا. سرقياتنا خب عصب ندسي تريو كاب بات تدليو بنفاسيت دخيت تخينو بنفاسيت غيرو دك امحاره ني زالام بسا تريو
ካብ ደቀ ማሐረ ተራእኒ ገይሩ ንራማዛኣቱ ፅሩዩ ከምኡ ውን ንእብኒ ሓጀር ዝኸይድ እንተልዩ ፅርግያታት ንሰርሕ ኣለና መሓስ ምረቕ ብኣቑርደት ገይሩ ድዩ ወላ ውን ብማይ ድማ ውን ኣለና ተን ኣብ ኢትዮጵያ ዘለዋ ማካይን ኣብ ሱዳን ወይ ከዓ ኣብ ቴክሳስ ዘለዋ ኣይኮናን ሰለስተ ክልተ ሰሓብቲ በጣሕ ዘለወን እኹል ኣለና ንሕና ተዳሊና ኣለና ንደቡብ ሱዳን ውን ንጥምት ኣለና ነዊሕ ጠመተ ስለዚ ኣብ ፕሮጀክትና ኣይትእተዊ ኢልካ ኣክንዲ ምምላስ ንዕኦም ከምዚ ዝበልኩካ እዩ እዚ ሲ ኣደይለታይ መዓዝ ትቁነኒ ኣይ ዝመፅእ ዘሎ ሰሙን ኢላ ተሓቲታ ትካታ ይበላ በሊ ክሳብ ትቁነንስ ኣብ ገዛና ቆናኒታ ላ ኢልካ መልስላ ደቂቕ ነገር እዩ ማለት እዩ እዚ ካልእ ዕድል ዝኸልኡና ንዓና ንባዕሉ እውን እኮ ኣብ ኤርትራ ጋዛ ኣሎ እንታይ ኮይኑ ደው ኢሉ ዘሎ ኣብ ኤርትራ ካልእ መዓድን ኣሎ ሕጂ ብሕፅር ዝበለ ብዝያዳ እቲ ኣብቲ ዓውዲ ዘፅንዕ ሰብ ኣሎ ተኸታተልዎ ከዓ ስኹም ነዚአ ከዓ ዝብለኩም ሕተቱ ቅረቡ ስቁ ኢልኩም ብማዕዶ ኣይትጠምቱ ከምዚ ናይ ማንኤለ ሕቶ ፅብቕቲ እያ ማንኤለ ካድረ እዩ ሓቂ እዩ ንክትበርህ ኢሉ ምፅዋ ኸውን ወይ ካልእ ሓሳብ ህልዎ ንዑ ከብለይኮምኩን እታ ዝበለፀት ሕቶ ክብላ ውን ንኽእል እየ ንሕና ንጥበቕ ኣብ መንጎ ሓቂን ርትዕን ክንስዕር እንተኮይንና ናብ መንግስትና ኣብ ውሽጢ ኣቲና ንበርብሮ ንሕና ኣምባሳደር ኣብ ደገ ከም ዘለና ወይ ኣብ ኣሜሪካ ዘሎ ኣብ ጀርመን ዘሎ እቲ ኣምባሳደር ጥራይ ኣይኮነን ኣምባሳደር ሓደ ንኡስ ኣካል እዩ ኣነ ኣምባሳደር ናይ ሃገረ የልካ ሕቶታት ኣቅርብ ቅረብ ስራሕ ምናልባት ኣብቲ ዳሓራ መወዳእታ ደምፃ ኣርእስቲ ናተይ ኣላ ኣብኡ ከኣቱ ክእል እየ እምበር ብዙሕ መብፃዓ እንዲ ተኣትዩ ዘሎ ሆላንድ እንታይ ኮይና ሕጂ ዝኩሉ ትዕገርግር ኣላ ካብ ዝገርመኩም ሆላንድ ዝበለፀ ኤምባሲ ብኤርትራ እዩ ነይርዋ ካብኡ ብዙሕ ስራሓት ትሰርሕ ነይራ ኣይ ሰለጠን እሳ ከምዚ ብኤሮጳ ዝመፅእ ዘሎ ናይቶም ካልኦት ማዕበል እንዳተጠቀመት እቲ ናይ ኣምስተርዳም ወደባን እቲ ካልእ ናፃ ተቕርቦ ገለመለ ብዙሕ እሳ ክትምልሶ ዝግባእ ሕቶ ስለ ዘይመለሰት ኣብ ረብሓ ጥራያ ትኸይድ ኣብ ዱባይ ኣላ ኣብ ስዑድ ላ ሓንቲ ካብቲ ንናፃ ወደብ ባፅሒ ንክኸውን ተቃወመት ሃገር ክገርመኩም ዱባይ ኣፍቂዳ ከላ እታ ዝዓበየት ናፃ ኣምስተርዳም እያ ሆላንድ እያ ተኮይ ሕጂ እዚ ስኻ ትብሎ ዘለካ ናይ 30 ሚሊዮን እዛ ማሕበር መን እያ መን ግምት ሂቦዋ ኣባ ሓጎይ ራእሲ ወልደ ሚካኤል ስታ ይብል ነይሩ ማንቲለ መን ምስ ኣራዊት ቆፂርዋ ንኩሉና ኣባ ሓጎና ማለት እዩ ብሓጎይ ክብል ከለኹም እቲ መጀመርያ ዝበልኩም ኤርትራዊ ሕጂ እዚኣ 30 ሚሊዮን 30 ሚሊዮን እኳ ካብ ሓደ ኤርትራዊ ክንረክቦ ንኽእል ኢና ክንደይ ኤርትራውያን ኣለው ኮፍሪ ዝገበሩ እሶም ከኣብና የብሎምን እምበር ናይ ባዕዲ ዳ እሞ ካብ ቀደሙ እንታይ ደምፂና እዩ ምስ ኣሜሪካ ብዝኩሉ ኩናት ምስ ወያነ ወያነ እንታይ ዓቅሚ ኣለዋ ድዩ ካብ 96 ደይተቐበልናዮ ጉዳይ ሕጂ ክመፅእ ኣይ ንፅበየን ኢና ስለዚ በዚኣ እንተወሰድካያ ይሓይሽ ካልኣይ ዶክተር ኣቢ ዘጋጠሞ ዶክተር ኣቢ ሓደ ዳርጋ መሳርዑ ኣብ መወዳእታ ናይዚ ዓመት ደፃፈፈ ግዜያዊ መንግስቲ ክንብሎ ንክእል ኢና ምናልባት ንዶክተር ኣቢ ነፂገ ወይ ኣይደገፍ ክዎን ኣይኮንኩም ብዙሕ ስራሓት ሰሪሑ እዩ ዶክተር ኣቢ ግዜያዊ መንግስቲ እዩ ዘሎ ኣብ ሓንቲ ኣብ ነትኩ ዘላ ሃገር እዩ ዘሎ ዶክተር ኣቢ ብሕጂ ብዙሕ ነገራት ክሰርሖ ክእል ጉዳያት ኣሎ ሓደ ምስቲ ምዕራባዊ ዓለም ደየሰማምዖ ኣሎ ሓደ ከዓ ምስኦም ዘሰማምዖ ኣሎ እዚ ክብል ከለኹ ኢትዮጵያ ኣበይ ናይ ደረጃን መድረክን እያ ፀኒሐ ኢትዮጵያ ኮ ክሳብ ኣብ ዝርከባ ሓንቲ ንዕ ዝለሊ እንተልከያ ሲ እምቢ ወይ ሕራ ኢላ ትምልስ መንግስቲ ወይ ሃገር ኣይነበራ ከም ሃገር ከላስ እቲ መንግስታ እንታይ ዝብል ሕራይ ክዘልል እየ ክንደይ ዝኣክል እዩ ዝብል ወላ ተሰበር ልዕልዓም ካንቲ ኢሎሞ ዝስበር መንግስቲ ወያነ እዩ ፀኒሕዎ ኣብ መወዳእታ ከዓ ተሰይሩ ኸይዱ ነዚ ክዕሪ ዶክተር ኣቢ ሕጂ እንታይ ኣድልዮ ሓደ ሓያል ዲፕሎማሳዊ ምንቅስቃስ የድልዮ እዚ ዘድልዮ ዘሎ እውን እሱ ኣቕንስ እዩን ይኮነን ኣብ ኢትዮጵያ ዘሎ ፀገማት ክንፈልጦ ክንክእል ኣለና ኢትዮጵያ ምንታይ ደረጃ ኣላ ሕጂ
ويانا زاقودو تزحزنا كاسي هيا قنبت بها الايربورتنا بها دار كغيرو داليو حاولت تغصبرو داليو ازكو ماينوري بيكو غيرو سلامنتي امبساتي تمتس ناي ملالي كلب متس ناي عيلة سلاسة متس ابنتنا نوصد نحنا اب حاولتين عمنيني ناقم ازبي نبور تعد جاقانو بوشقوتنا اقنا حاولتن نقبرو لو منها ازبي ارتراقن نمو علايكتن كينيو خابز قرمكم كم عواته كم كالوت كم كالوت كالوت شيم كاي تخوسكو زعمل سولو نحنا قلنا تو مسبلنا باتس حق سلازو خونا عيلة سلاسة نحنا يكونا ارتراو سلازو يكونا تفنجيرو باكا ارتراو تتخوونو نورا خالقنا يمتن كنين اب ايتوبيا زولو قلنا سيكونا حلوف ويانازي تخولو زيد اللي كدم عجي تسميحو زي فلت نقرات سلازو حانا تصلو ما وشتو نزي عنواتزي نمبده كاب قدام او حيلي وي كابتو من دقه لسابو عوشت زولو يبزيحو زولو ويانا سكن والله موت يتأفيو نزوم رايانا تو غرب تريف الله أما تكل الله هجس تسعينو مسلك عي تسعنا درون درون السخط اليوم سبلا حدا ليتنا الجنرال مسرد رخان عي سودان قد هيا قتيبو أعمل كله سودان سي تزحرق عيكا بزحجي اغتقطوخ هلا كنداي سراوي تالو عبدالفور ناي سودان ينباس عالو حجي ناي أبي أبزه الحتر حاجة زي اللي يلو أبي معراباوي على ما يكحق زون دحق زو هزب إيتوبيا هزب زو باغرنا أفريكان نحنا أب نبسنا خصاب زي متى أب زو كل سب كردو زي زو ما خلابات ناي وياني ويكا زو مترف مرف زلو نبسهم زو قبط وسبات أب إيرترات إيرترات تاين ويان خاتو ويانا ويانا خطف نسودان كاتو آياتوني وينت أفيه أجي أبز بلكات اللي خوب حسر زبالة كسرع اللي واحد كمتي إز بمحرام أرمون أقدمه أبقون زخونة نتوم كالوت إز بتجري كا ملو بملو أبقون اللي ما يتمالن بقى تمالن سيمينارات سمعكم ما تغنو حد شو ده بعدين كذي حيلي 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 مالت وتعذر أو حيلي كم زي زحقو سني ناي ترامب بوليس نحنت زوبا قليل وابزنا حدث اللي مقدا يزقتهم حايلي نخط عمس سايكم كانت عطوه نتوم كاب قدام زوما تصوت أباتي من إقاس زقبرها من اللي شاتاتي هو حسب بندو متى ما حديرهم نقدر زوما تصوت غيرهم تاي نحسب عليك بزوح سرح تبير له بحتر زبالة ترى دي كاجن زناي أب تتعبوا قبولي هذا نبتخباب زتنحي غيره زدلي مرقتنا إيرترا وسيدو كات زي ما لنا إيرترا جن سلام هويتن هاجر أبتزوبا سلام كنت مت هاجر أبيروا لو سام كنت وخلوا من كان علامة ينيرون عارون اللي بقولوا تزجر ما مكو نزبي إيرترا شيء نايمان نم سراويت متيو أحكيبو خمسة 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 جلا جلا إلو أجي حدش تاريخ زغنا يكونه نحنا سراوي السودان كهدم كلون عقبه سراو جبوتي ون متانا قلونا كبو سراو إيتوبيا ون ميت شحسدينا ويانا موالات كعيد فلتنا تقفي عقد متكلاب سمانيان أربعتين حموشتين حدب كندا اللو احنا خيدنا ازي خباب الخام ماي شقلت بجيسكا بعلوچو ميجير جنرال بساي وچو قليت واي نخل سبن دقف سبينا حلو فحليفونا ندوب سودان نحقز نمنقص السودان كمان نحقز سبات نيرنا من ده أبوه عند ذلك حاجز كان حجزنا غليا بين حجزه حجزنا مسدلي أي كون عندنا أبكال كنا عندك فوني حجينا أبي تبي تبي بوزله كلن أب حدا حبر أو رديت وسيدا من اخت تقبلا زيادة أبوه عند بال جيجا قم رايز ننال بات زي مريتش حمش تور حتري فور له بزحنا جرك والديو كم تي خلاه دبلو من محدار إيرترا بإيتوبيا اللو سيع تهنجا برينا وخنعاتو نحنا بمتكل مي إز بإيتوبيا حبيرو من رجوو غيرو بعلو زمورتو من قصيخنا تر ندلي إزي قن بناهنا إيدا يكونن بنا إيتوبيا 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 حتاي قاتل من نانتاي وحسنا دعلنا سلازن تهم زردو زلو أبي بزوح فتنا اللو عجب فولتو زلكم كان معرباو عالم اللو وخاب قراو بطلو بتم كلام حيلي زي رخبونا يا معربا وحيلي دنجات اخا نقبخوا ودقوا خبلوا كلهم عن تعرفوا بقوسيهم
ናቱ እዮ ገዛ እዚ ህዝብ ኢትዮጵያ ከአያ ህዝብ ይርወሎ ባቢ ህዝብ ትግራይ ወን ሐርነቱ ረኺቡ ዘሎ ናታ ህዝብ ድሮን ድሮን አብጎኑ አትይሎ ኢትዮጵያ አሙ ዘሎ ሀገር ተን መዋለ እንደዳና ገጻ ዝነበራ ሀ ሐጅ ምሪኒና አቦሳነ ወን ስለ ዘሎ ናይ አቢ ትሰከፍ ናይ አቢ ኮነንት ጉዳይ አቢ ጸኒዕሎ በዕላሙ ምዕራባው ዓለም ከንታይ ግደ ይኽጻወት ናይ ሶሙናት ሕቶ ይኹን ሪኢና ትማለኹን እዛ ውሳነ ሂቦም ኣለዉ ሰዲዶም ኣለዉ ኣሜሪካ ኣዲ እንግሊዝ ክሪስማስ ካየብዕሉ ኣብ ኣዲስ ኣበባ ኣለዉ ልኡኻቶም እዝን እዝን ክብለኩም ኣይክእልን እየ ሽሞም ክገልጨልኩም የፅባሕ ኣብ ዜና ክትርእይዎ ኢኹም ትማለ ኣትዮም ኣለዉ ሰዓት ክልተን ፈረቓን ብቋፃፅራ ናይ ኤሮፓ ማለት እዩ ናይ በርሊን ሰለስተን ሃገራት ኣትየን ኣለዋ ሕጂ እዚዩ ማንኤለ ብዙሕ እዮ ፅበየሎ ርዳእና እዩ ተኣምና ክንገብር ኢና እሱ ዝጋገየ ጌጋ ወይ እሱ ዝኽተሎ ተኸቲልና ኣይኮና ንኸይድ ነቲ ዞባ ብናይ መንገዲ ይመእዘን ፍትሒ ይረክብ ንሓደ ህዝቢ ንሓደ መንግስቲ ከያሰኻ ኣብ ካልእ ቦታ ኸይልና ግን ዓውደ ኩናት ንኽተሉ እዋን የብሉ ኩናት ብሉ ኢትዮጵያን ኩናት ፈልጡ ኮኑ ምሳና ዝገበሮ ኩናት እዩ ተሳዒሮም መውፅኦም እዮም ብኩሉ መድረኹ ንሕና ግን ተሳዒርና ኣይንብልን ኢና ግን ሓያል በሰላ ገዲፉና እዩ ንኩናት ንኣትወሉ ቦታ የብልና ንሓንቲ መንግስቲ ወይ ሓደ ስርዓት ንድግፈሉ የብልናን እህዛብ ተበጊሶም ከምዚ ዝበልኩካ ናይ ሓደ ህዝቢ ከምዚ ደቡብ ሱዳን ዝወሰድና ያ ስጉምቲ ዝዓበየ ለውጢ ከምፅኡ እንተ ኮይኖም ኣብ ጎኖም ኣለና እዚ ብወታደራዊ ኣቅሚ ደም ከድና ንክፍሎ የለን በዚኣ ተደምዲማ ክትከውን ተሕቶኻ ተስፋ ገብር ካልእ ኣብታ ሕቶ ናይ ፋጥማ እብራሂም እየ ክመፅእ ተልየ ዘለኹ ኣነ ፋጥማ እብራሂም ፅቡቅ ትሕቶ እያ ቁርብ ዘሰክፈኒ ዘይኮነሲ ታሪክ ሰብ ክፈልጦ ስለ ዝደሊ የ ኣብ እስላማዊ ምትእኽኻብ ንኤርትራ እንታይ ክፈጥረላ ክእል እዩ ኣብ ኤርትራ ንሕና ኮ ከምዚ ብኢትዮጵያ ዘሎ ኩሎም መንግስትታት ድብልዎ ንሕና ከም ኤርትራውያን ደሴታዊት ሃገር ኤርትራ ኣይንብልን ኢና ኤርትራ ማዕረ ኣስላምን ክስታንን ዝነብረላ ህዝቢ እዩ ናይ ኢትዮጵያ ሓደ ካብ ትሕሉፍ ጌጋታቶም ክእረም ዘይከኣለ እውን እንተልዩ ክትፈልጥዎ ዘለኩም ኣብ ሰብዓታት ኤርትራስ ዓረባዊት ሃገር እያ ኢትዮጵያ ክስታናዊት ደሴት እያ ኣየ ኣበይ ድመፀ ክስታናዊ ደሴት ዳኣሉ ብኢትዮጵያ ህዝቢ ኢትዮጵያ ኮ 62 ካብ ሚእቲ ምስልምና እዩ ኣይግለፅን ይጎጉን ንርኣዮ በቲ ካልእን ካልእ ግን ክትበልዓ ዝዘለካ ተባሂሉ ንሕና ግን ከምኡ ይኮና እቲ ፖፕሌሽን ናይ ኤርትራ ከምዚ ንምባል ዘይኮንኩስ ኣብ ኤርትራ 9 ብሄራት ኣለዋ ኣነኮ ብሃገራውነት እዩ ዝኣምን እቲ ብሄር ግን ብሄሩ ዝክሕዶ ሰብ የለን ቻርተር ህዝባዊ ግንባር ስለዝኾነ እዩ እተን 4 ብሄራት ኣስላምን ክስታንን ኣለዋ ተን ዝተረፋኸ ኣስላም ጥራሕ ነዚ ነዚ ቅድሚ ኣማይት ዓመታት ድመፀ መጀመርያ ኣብቲ ዞባ ክመፅእ ከሎ ምስልምናን ክርስትናን ብኤርትራያት እዩ ተቐዲሙ ዝመፀ እምነት ክርስትና እዩ ትስዒቡ ዝመፀ ድሕሪኡ ከዓ ናይ 354 ዓመት ኣቢሉ ከዓ ምስልምና መፅ እዩ እቶም መጀመርያ ኣህለል ሂጅራ ዝበሃሉ ከዓ ኣሲሓባ ዝበሃሉ ህዝቢ ካብ ኣህለል ቁሬሽ ካብ መካ መዲና ህጅራ ገይሮም ኣብዛ ሎሚ ንሪኣ ዘለና ባፅ ሕርጊጎ ገለ ዘይኮነ ሰባይ ኣብዓሪፎም 10 ገለመለ ገለ ዝኾኑ ሰባት እዮም ጃምዕ ኣሰሓባ ተቐቢልዎም ዓበይ ዝነበረ ዩ ኣዜና ዳሓር ኮዮም ከይዶሞ ከስፋሕፍዑ ካልይ ዝርኦም ከይዶሞ ልክዕ እዩ እዙ ንሕና ሓደ መበቆል ዘለና ህዝቢ ኢና ትፈልጢ መጀመርያ እቲ ኔለቲክ ሴመቲክ ካልእ ኢለ ክዝርዝር ዘይኮንኩስ እዚ ህዝቢ ኤርትራ ዝበሃል ሓደ መወቀፍ ዘለዎ ህዝቢ እዩ ኣብ ዲኤንኤ ተኸድካ 5 ብሄራቱ ሓደ እዩ ስቕኢልካ ኣውራጃ ክትከይድ ዘይኮንካስ ብሄረ ትግርኛ እንትኢልካ ጀበርትን ኣለዉ ጀበርቲ ተሰሚዮም ድሓር ብሄረ ትግርኛ እዮም መን ጀበርቲ ኢለዎ ክስታንን ኣስላምን እዮም ኣቐዲሙዎም ብሄረ ትግረ ብምሉእ ኣማኒ ክርስትና ዝነበረ ድሓር ምስልምና ዝመፀ ህዝቢ እዩ ሕጂ እውን ኣለዉና ኣብ መንሳዕ ቤተ ስገደ ቤተ ብርሃ ቤተ ሲሓቅ ዝበሃሉ ኣለዉ ኣሕዋትና እዮም ሓደ እስላማይ ኣብ ናቕፋ ሓደ ፀገም ተጋጢሞ ነቲ ሓዊ ብዓዲ ንፋስ ዘሎ ወይ ኣብ ሰገነይቲ ዘሎ ወይ ኣብ ሓዊ ኣብ ድበረዋ ዘሎ ይፅወል ብምስሊም ብእምነት ግን በበይኒ እዩ ምናልባት እዞም ሕጂ ተፈጢሮም ዘለዎም እዋን ወያነ ዝበሃሉ ኣቐዲመ ግን ቅድሚኦም ምካደይ
عبي ودبك ودب كله بدحريو قلت له عقد فيه كم ويانا زعم مثلا إيش تي ودبك ودب كله قل نجاكا وتشيلكا خمسة خمسة أنا أفرك قبر يلكا يتبلني جاب التحرير مالتي عدى صورة زبي إرترا بزح تاريخ زلوها فلاميت صورة إرتران محدرة لنات أمنات إرتران خمسة زتخلت ودبل هذا سلامة وتقعنيروها ساعت ودك كلا بدحريو زموت وصور تاتنيرو نجلة الصورية ساقم كتسل داي هاي مناطاوي دوم حمشاي وزراء اندا عجيب اندا عبد الله ادريس اندا تيار نجلة الصورية زيوم مولا ومنا بتقمنا تعملون يوم كابس قرمك جيت زحوق سكا بدعري وين زتفتفتهم قن بعال النهدة بعال الجهاد المتوحد الإريتري دعري على الإسلام الثوري الإريتري قال زبالا بإيران دمتا زيوم انتاب زيوم وحدات ولك أسابات دهانو تويم نحنا أبتخب أبغى تقول والنازغ الزنبرة مودة أبتي حياة المدرخ نا إسلام هو من قصقاس حجارات عالم الزنبرة دحري تسعان أربعتنا بكرم أفريقيا زي ما تقول بجهاد الإسلام السودان ويا الإنقاذ زبهان دك مروكو دك أفغانستان قال ما تقول ما بعلنا أفا مسجد يبالا شو بيت مرتي أحردو منصورا موتو نحرق قازيت إني أنا إنجليزي خلصو قال بلو السوم كمان يتعوضو أبوي فرجين أنا أنسح هذا هنا حتى أبنا تكنا قراكي أنا تزحق سني أب نايمة جمع مراحي قانتاسي سويتو حليمة علي تبهل السوغة زرعي زرع أبرخ بهل السوغة دغسي ساقوال تيخ ناتسنة تسمت عقات أمات يوم تلقزا غرب بلوغن تسوعي تايلو شيخي عيسى بيدينو وموسى بيدينو كلنا أهل الإنجيل والتراث والقرآن لك. إنجيل الله ولا تفل لنا إسلام كسلنا سمود داتاي أب هاي ما نطبز حاتي تغيسا هقلس هاي دليني أب هزبي إيرترا زي ما تسألو تيلن تفتيني غا حجون زي قجلة عربي لما زي قال لنا يما كون نات نات عربي زبلو نايزي شموم كمان متكاس هاي دليني هذا فورتو تفتنه كان ميون نيرو نا إدريس محمد علي بدأ ريون دس عبا نيرو زي عبا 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 اسطنبول أخيبا جيركا حفركا كل أبو سيسي يمسون كبتيل كات عزب نربع تحمشت تقفشو أبو سويدن ونالو أبو أستراليا ونالو مان يوم زيهم كم زين الرياضة اللي عندنا حجي كان قال لهم كتسكفوا تغليهم فاطمة إبراهيم أنا كم حبتين كم مبوكو الإيرتراوي مغنياتو بإيرترا مجمري هاجري إمنت قبل بي نعاخد أرتيركي وين تخالق زمتس إيرتراوي إزغ صعوبة يلاقي عم منني قال لهم بعلو وجه حجي إذا سعدت بهال حمتي بحيل إيرتراوي تكون تدلي تقرا أبتكراي تفتش أما دفعنا يا مسلمنا السوق مع النجاهات يفترني بزبط تكراي إمنت يبلين أنا مسجد عيد صرحون يخو ميلوم أبتس عن كلتن كابنا يخصون إسلام أربعتين كيلومتر كنت رحقوا لهم سيرهم حديرهم كلتا سبقة تيلهم رأيوه أبتس عن أربعتين إذا يوم دي قبروا جهات سهزبي إرتران أحاول دي بحان ساعة غريب ماما زينب تاي لاس كتفل تريخي بزقات أم ماما زينب أب نغفة أب وقريتيو أنا أين أبوركم حانتي سمع عننا نقرقن تاي لاتنس كن انتا خوي يمكن نديت المهارة زباو قنبار كوري يخمو دفيفو أمتيو خاب قال بوتا يعبل يودب السغقن انتا خوينكي أبزي اندا قلبك زي تبلي لو مو زا قلت اي دين اي تبلانا دين ديني لا تاوا كابتي نهاي مانو تكن كبرخن كزنتل دفتل قلبابكي كالعكي فليتك اكن دتك على سيو بخوفكن تقتيل كيقن دين ناغي رحمكني لا تا دين اي رحمكني وراي وزارة بازي أنا إسلاميتي تقول ببي تقلعي أكون كنت بلك زلو خيلا ماما زينب نتين اللاوي خن هاي ما نوتكن كتفز ما تسيت على أجن دو يلكي تقول بيبك خمان تقال سيوم سبلتا إسران أربعة أنستي نابز بو قنبار تسليف أزيو تيني إزي زلو سرت كم يجيرو تقف سوم عنده أبا فعبت كنا قراكم دولار شبو بلستان زبها الجهاد حمشاي مسرع زقطلوا أبكباب تقرريت أبتبغوا تاع زباو كنبار كلهم فتحوا بيت مرتي قبل لكم انا ما تبغوا الا هما تومنين زي بيت مرتي لارش بوندستان لهم تو يقوم هذا زحل ويكا زنبول كم زخمايكا كما يغيركم السكو مسك
قتل نير ويلهم أكندانان دي ميتو سوزم تان بيت مرتي قرار استحجي بيت مرتو خينا الإسلام عيسى بدين وموسى بدين ولكن كلنا أول هذا وهذا من هذا أولد حجي نزي تاريخ كله بجأيتي فاطنة إبراهيم أبي إرترا أسلاماوي يخون أغا أزياوي يخون كالي زخوون نعيمة تشيني نبعلو كران تخيتكي دايت بلان الله مسلكا بجأيتي فاطمة እቲ ውሽጡ እኳ ብዙሕ ኣይሰገነ ግን ንዚ ተፈጢሩ ዘሎ ናይ ሱዳን ናይ ደገ ኣብዚ ደገ ከዓ ዝብሎ ዘለዉ ርአ እቲ ስጋኣታት እዚ ናይ ምትእኽኻባት ማለት እዩ እንታይ ክፈጥርልና ይኽእል ዝብል ዘለኹ ኢላት ሎ ኣብርሃ ኣለዋ ከ እዎ እሞ ኣብዚ ኮየ ዝብላ ዘለኹ ኣብ ደገ ናህና ኣይኮነን ደገ መቕበሪና መሰዲድና ኣይኮነን ኩልና ዝሑል ንደሊ ጥዑም ንደሊ ሕማቅ ንደሊ ኤርትራውያን ክንብሉ ንኽእል ኢና ኣብ ደገ ዝመፅእ ሓይሊ የለን ከምዚ ዝበልኩ ከየ ዓሳ ከማይ ተወፂኡ እንታይ ዝኸውን ይመውድ ደላዮም ኣብ ኤሮጳ ዘለና ኩልና ክንበልዕ ክንዛረብ ንኽእል ኢና ውዳበ ክንገብር ግን ኣይንኽእልን ኢና ውዳበ ተትህሉ ወያነ ዝኸፈለትሉ ውዳበ ብኤሮጳን ኣብ ኣሜሪካን ኣብ ኣውስትራልያን ኣብ ኤስያን ዘሎ ልዕሊ ኣሎ ድዩ ብዝያዳ ከዓ ፋጥና እብራሂም ኣብዚ ክትርዳእኪ ዘሎ ንሕና ተዋሊድና ገለ ይብልን እየ ከምዞም ሓደ ዝበሎ ሓደ ዓዋን ወላ ተተዋለድና ፓለስቲናያ እስሊማያ ኣይኮነን ንሕና ብደምን ብርስትን ብመበቆልን ብዓልየትን ኣሕዋት ኢና ኣብ ኤርትራ ብሄራትና ሓደ መበቆል ኣለዎን ክንብል ንኽእል ኢና ምናልባት ድሕረን ዝመፃ ብሄራት ክህሎ ኣኸላየ እሱ ይኮነን እቲ ዋና ዘብሎ ኤርትራ ንኤርትራውያን ዝሰርሓ ኣለ ኣብ ኤርትራ ተሃኒፁ ዘሎ ምዕባለ ክንርኢ ክንክእል ኣለና ሕጂ ብዛዕባ እዚ ኣይትሰከፊ ተፈቲኑ እዩ ነዚ ኣብነት እውን ናይ ሓርበኛ ኣቦና እብራሂም ሱልጣን ኣቶ ወልዳ ወልደ ማርያም ናብኦም ክንመፅእ ንኽእል ኢና ካልእ እውን ርሑቕ ካይከድና ናይ ብፀይቲ ሕጂ እዚኣ ንምንታይ ዘምፃ ዘሎ ክስከፍ ዘይኮነት ናይ ሚኒስተር ፎዝያ ሃሽም ተዛረበት ታቃላሎ እምነተይ ኣብ ልበይ እዩ መዓስ ሰግደሉ ከዓ ነፈልጠሉ ሃገረይን ህዝበይን ግን ሓደ እዩ ጎረቤተይ ዓሊ ክኸውን ይኽእል እዩ ዓሊ ኣማነ ድዩ ንዑ ምልከት በርሀ ኣማነ ድዩ ንዑ ምልከት ኣንፃር እቲ ሕገይን እቲ ብሓባር ንነብረሉ ደንበን እንቲ ዘይመፀ ኣብ ቤትና ዛ ድላይና ንግበር ኢላቶም ነራ ኣብ ስዑድያ ስለዚ ኣይትሰከፊ ኣብ ደገ ኣሎ ኢልካ ኣጋዝያን ስሎንዶ ግብረ ሽበራ ማለት እኮ እዩ ንምንታይ ንኣስላማዊ ጥሩፍነት ጥራይ ግብረ ሽበራ ንብሎ ኩሉ ብሃይማኖት ንኤርትራ ክከፋፍል ዝፍትን ልዕሊ ሕጊ ስለዝኾነ ኣብ ትሕቲ ሕጊ ዝፍረት ከዓ ብሕጊ ዘይኮነስ ኣብ ትሕቲ ሕጊ ጠበቃ የድልዮ ናብ ፍርዲ ምቕራባ የድልዮ ካልእ የድልዮ እዚ ቀዳምነት ዘየድልዮ መቕፃዕቲ ክውሰዶ ዝግባእ ስጉምቲ እዩ ኣብ ደገ ዘለዉ ዳድላ ይዛረብ እንኳዕ ብደገ ኤርትራ ትህነፅ ኣይኮነትን ብደገ ዚ ደገ ዝዓፈርዎን ዝቆምዎ እንዳ እሞ 20 ዓመት ኣበይ መቆምና ነርና ሓንሳ 20 ሽሕ ንመዓልቲ ወፂኦም ይብሉና ሓንሳ ኣናህዳ መፂ ወዲ እናብል ሓንሳ ጋዜን ፅባሕ ከተማ ክኣት ብል ሓንሳ ብሩህ መፃ ከም ዝብል ሓንሳ ገለ ብል ለዚ ኣይትሰከፊ ኣይትሰከፊ ፋጥና እቲ ኣብ ግንባርና ፋ ማማ ዘይነብ ዝበለቶ ጥቕሲ ዳርጋ ልዕሊ ቻርቸር ድሕሪ ኣርካናት ገድሊ ዝስራዕ ጥቕሲ እዩ ኣነ ንውልቂ እምነተይ ክብል ንህዝበይን እምነተይን እንተጥፍ ሰብ ኣይኮንኩን ኢላ ትክያ እዚ እዚኦም ግደፊዮም ባይታ የብሎምን በዚኣ ክድም ድማ ይሕሽ ኣንዊ ሕልክካ ይከውን ብዝያዳ መብርህ እንተሊክ ከዓ መድረክ ንዓኺ ነዚኦም ዋጋን ባይታን ትብዮም ተኮንክ ከዓ ፅቡቅ ከምዚ ዓንተቦ እዩ ዝበልክዎ እዩ ማንቲለስ ኣብ በረኻ እያ ትሰፍር ኩላሃድና መን ኣራዊት ቆፂርዋ እዚኦም ከዓ እንታይ ኣበይ ኣለው ኣበይ ምስ ነበሩ እዮም ደቂ ሕድርትና ከማን ኢልዎም ክቡር ፕሬዚደንት ደቂ ሕድርትና ዳኣ እኮ ኣብ ፅንፅዋይ ከማን ትሰፍር እዚኦም እኮ ብጀካ ምዕፋር ሓንቲ ሰዓቢ የብሎምን ኑራ ክትገብሮ ዝቀነየ ትሪኢክያ ዶ ናይ ኑራ ርኣያ እዚኣ ያ እታ ቤተ ኢላ ልዕሊ እቲ እምነታ ነታ ቤታ ባንዴራኣ ሒዛ ክትገይስ ቀኒያ ኑራ
حموشة صلاة بتغكل تسجد سبع أنا فلتها أبتغالي زيتا ماتع أبها قراؤنا تقدام النت